صباحكم خيرات حبايبنا، توقيتنا طبعا يومكم مو صبح، هاي مشكلتكم مو مشكلتي. اليوم طالعين لبلجيكا نجيب الحجية، توها راجعة من السفر، ف راح نغطي لكم الأحداث أول بأول. نلتقيكم. وصل البلجيكا، نحرك بعد شي ساعة وربع تقريبا، أقل تقريبا ساعة. ما فيكم إن شاء الله بإذن الله نصور الطريق بلكي اكو استراحة مال كباب شي. يلا peace مؤقتا. هلو لو لو لو. طبعا هستوني كمل حجزت الفندق وكملت، ورايح اجيب الحجية ان شاء الله. طبعا ما ادري شنو اللحن هنا، ما اعرف. بالمناسبة ابعد عن ال center تقريبا ربع ساعة، والوضعية مريبة، هواية ملابس مشمرة بالشارع، ما اعرف شنو الموضوع، بطانيات، ما تحس نفسك بأوروبا نهائيا. البلد هذا ما يوحي انك بأوروبا، يعني هاي بروكسل المفترض العاصمة. ما ادري، يجوز بعد بال center الاوضاع تختلف. ربع ساعة يبعد ال center. ما فيكم ان شاء الله بالاحداث اول باول. هم راح اصور لكم بعض من هاي هذه القاذورات. يلا نلتقي. 20 hier Abfahrt von Gleis 3A. ما احكي لكم. رحت للمحطة هسه، هاي اللي شفتوها، هاي المحطة اللي لازم اخذ منها القطار، على مود اروح للمطار. تمام. نسيت الإقامة مالتي بالفندق. بداية خير طبعا، كل تأخيرة بأخيرة. طبيت للمحطة، فجيت دا أسأل، دا أريد أشوف شنو الوضع، وين اروح عن؟ كان يوقفوني الشرطة، هويتك. لا يتدلل، واثق من نفسي، هويتي بمحفظتي الإقامة. أباوع عليها ماكو. قلت له اعطيك ال Visa card تفيدك؟ قال لا. قلت له عندي بطاقة مال الدراسة مالتي. كان يقول لي ايش تدرس انت؟ قلت له انا مو ادرس، انا ادرس. كان يقول شو تدرس؟ قلت له انجليزي، انا ادرس انجليزي. قلت له اتعلم فرنسي. بقوا عليه هيك، سويت له هيك. هو بلجيكي، بس من نظراته افتهمت انه هو مشغل يعني براسه اشتغلت ما مرتاح، ما مرتاح منك مني من الجاي، ما مرتاح، ما مرتاح. مو ما حد يعرف شلون عافوني صراحة. جعكله هسه تجيب الإقامة، كل تأخيرة بها خيرة. مال لا مؤقتا. الو، ها حجي، وينك؟ واقف بباب ال arrival. ماشي، على راحتك، يلا عيني هلا. يا الحجي، مبدئيا هي ما تدري طبعا انا وراها. Life is hard لكن جميلة، مستمتع حتى وانا broke، حياتي نكتة joke دام معاي الأميرة اللي بوجودها انا strong. لا تسألني شلون، life is hard لكن جميلة، مستمتع حتى وانا broke، حياتي نكتة joke دام معاي الأميرة اللي بوجودها انا strong. لا تسألني شلون. hello hello hello، test test test، الامور طيبه. مبدئيا بمحافظة انتويربن، اعتقد هيك اسمها، ما ادري هم هنا ببلجيكا شو يسموها، يم مكتب النبأ. هذا المكتب طبعا شحن DHL او شحن حتى بدون DHL، يودون غراض من بلجيكا العراق، تقدرون تروحوا له من اي مكان. احنا جينا من باريس طبعا. حجي تتفاهم لحد عندك نصيحة. كذا زين، توصل يمك ان شاء الله. هيك الجنطة، المنطق يقول خلال شهر المفترض توصل، احتمال اقل، الله اعلم. نوفيكم بالاحداث اول باول. okay، طبعا ما اعرف العالم هنا ليش تتحسس تقريبا. مخبز بنفس الوقت اكراد، طبعا اخواننا اكراد ما يقبلون اصور، ما اعرف ليش. لا سوبر ماركت ولا عندكم هذا مثلا، هذا السوبر ماركت كل شغلات البيت، مو كلها يعني اكثرها شغلات عربيه، تمام. ما قبل اصور من جوا، ما قبل اصور، كنت حاب اخليكم تشوفون. اسمه ثامر الولد طبعا، حباب انه حاب اشوفكم تعامله ويا العالم، وبنفس الوقت هناك اكو مثل مخبز، هو مخبز هو كذا، يبيعون هم لفات كباب وهاي السوالف. اخذت منه لفه، ما قبلوا اصورهم، ما اعرف ليش، او يجوز اعرف ليش بس بعدين اقول لكم، مو هسه، من نوصل باريس حتى احكي براحتي. يلا، وهسه بدنا ننتظر هذا المطعم هنا، هذا اسمه بابيلون، يفتح هسه الساعة تقريبا 12:30، المفترض هو بالوحدة يفتح، ناكل من عنده، ناخذ من عنده مالاتنا، وبال4:30 نحرك لباريس ان شاء الله، نوصل بال10 بالليل. احاول قدر الامكان امنتج كم مقطع من عنده، ان شاء الله انزلهن على القناه مال باريس فيوني عراقيه، وبنفس الوقت انزلها على التيك توك، راح اخلي لكم الروابط كليتها بال description. وهاي الحجيه جابت لي اندومي. كلش كافي. حاب اصورها يعني اتقرب، بس ممنوع، كان حاله حال المنطقه الخضراء ما يصير. يلا نوافيكم ان شاء الله بس يفتح المطعم، ونحاول ان شاء الله يقبلونا نصور ان شاء الله. يلا نلتقيكم، تشاو. test test test. حلو، طيب. مثل ما حكينا قبل شوي على مبدأ السوبر ماركت مال اخونا ثامر، هذا المطعم بابيلون هو اخوه يصير اللح، تمام. مفترض عنده كل شيء عراقي، قصدي كباب هاي السوالف. فهسه راح نطب نشيك نشوف شنو الوضع. okay، طبعا الممر مالته حتى توصل الاكل يصير ملعب خماسي. الأغنية حقوق كتمة. شاشة الكباب هنا ضخيمة. كيلو 25. كيلو 25. حلو، نفر بيت. كيلو 6 اشهر. ما اقدر افوت؟ لا، هنا بس هذا المرة هذا ممكن شيشة الغاز. ناس الطيب، الله يساعدهم. شيء على شيء perfect، بقى بس الطعم. خلينا نشوف شنو اوضاع. يلا. يا سلام. سندويش واحد لنا. صمون هذا كله. شو سويت؟ أعلمكم شلون تسوون لفة. تقسم هاي بالنص، تشيل هذا، ما مع باك ما دا اقدر اسوي، بس اوقفوا دقيقة. المهم تلزم هاي هيج، تلزم الصمونة هيج، تحاول تفتحها، لا ايد تصور بيها وايد هذا، يعني مو اخطبوط على المؤاخذة، وهم يتخلى ما لازم التليفون صار قدامي، بس هيج شو خليه هيج بالضبط. عم. مستمتع حتى وانا broke، حياتي نكتة joke، دام معاي الأميرة اللي بوجودها انا strong. لا تسألني شلون، life is hard لكن جميلة. شكرا للمتابعة. خوش وجبة كانت. اكثر من مشبعة. ها؟ شوفوا بقينا. اي والله، بقينا لكم شوية. اكثر من مشبعة. حلو، اختنا تراني مو اكل والله، مو مثل قبل، وهاي السمعة يطلعون عليه مال انا اكل هواي، كله كذب. هذا الكرش Photoshop مال لا.